راولي هذا کارتون دی واریم کې دې په دغه خاص څه شنو دا غوښتل چې خوشاله زد سینا دسکلو نیما یو لپا میں کڑپ نورتا زد المراد منی نوم پا ہلا مخدر جانا یو خواهد من شو ادامه Kastayana da Bilal Kadayar da Peloshman ke Payota
Sakre, sakre, ce pești लोई बादशाह दजना रोड हम दा दुनिया दस्तिल कैदा नदीगी न समीगी वजूद दूर पिशुरा चीविंदिला दूरी बादशाही हल जुड़ी नीचे निमलगी शी निमलगी हे जियो कसद बल खुद बल
شفا ساتي بلبل وجه اے رب مالک دراکا رب مالک دراکا بادشاہی لکل جہاں سبے غرزوں لکور لکا سوٹی پڑیرانا دایا باگری جن زف جگڑون شمتی روڑے دی ظلم پکٹوئے رب بلکی دبر غولے مالرار کسو بلنا یونیاس بن شان جانا یو گوڑو کے اون دے بارا او پواکی سنرون یہ چیز غار ناس کم فیخ سوری دفتر ولے ومزازل کمدر مزے مزے غزلے یہ کل سوال منت جانا کل بدورت ملالا کسا برسا کسی فکر مدتے پرو ڈکلالا تائے کلتا کل کلا تان ربا دوڑو وشاشگیری کل دور بندے امیر کل سوے سویلے کل ٹنگ کل ٹکورو کل جاؤں کل دل برا کل ٹنگ کل ٹکور کل جاؤں کل ٹنگ کل ٹکور کل جاؤں کل دل برا کل جاؤں یو جہاں دکڑ جہاں بے خبر لالا کلا نو بادشاہی غول ورکچیز غملے شیزور چپلاس لکا قصاوی پو غصلت لکا مقبول یہ چپل زان شکول